عصر سلسته كافغدا عصر سلسته خصاب عصر تربعة زلو كان رأينا سلات زمت النقل محرة أملاء حافيكم نتقال نبابما نتصلينا على الجميع هللويا صامويل لما نصعد እግዚአብሔር አምላክ ካዘዘካት እዛዝ በዘይ መሐላውካ አሻኻ ተዛዙ ሐሊኻ አንተ ተኸውን ሕጂ እግዚአብሔር ለመንግስትኻ እስራኤል ናሐዋሩ መጽናዓልካ ነይሩ ሕጂ ግና እቲ እግዚአብሔር ዛዘዘካ ስለዘይ ሐለኻ መንግስትኻ ኣይክትቀውምያ እግዚአብሔር ከም ልቡ ዝበለ ሰብኣይ ረኺቡ ንኡ ኣብ ልዕሊ ህዝቡ ሸይሞይዎ ኣሎ በለ ሃሌሉያ ጎይታ መስክነካ تبارك منفس كابل ملأت اللهم እግዚአብሔር አቦ ስለ መንፈስካ ስለ ህልውና እግዚአብሔር አቦ ነመስክነካ እግዚአብሔር ስለ አንደምን ጸጥ ይበል እግዚአብሔር መንፈስካ ግን በመልአት እግዚአብሔር አቦ የጀበብን ይዋሐዝ እግዚአብሔር አቅሚሃ እግዚአብሔር አቦ ቅድመትስኻ እግዚአብሔር አቦ በደሙ ወደኻ በክርስቶስ ኢየሱስ ለዓደካ ህዝቢ እግዚአብሔር ለይሽተይ ሰብ መሆነ ያምናለሁሞ نقال كنافر እግዚአብሔር አቦ ንስኻ ኸተከም ካብ ሐሳበይ ዘይኮነ እግዚአብሔር ንስኻ ዝበልካ ንኽትዛረብ በኢየሱስ ክርስቶስ ያው ስለ እግዚአብሔር አቦ ራሴና ማሐግዛለሁ በኢየሱስ ክርስቶስ አሜን እግዚአብሔር ባርኩም ከፈለ ከምዚ ኣብዚ ጽሑፍ ዘርአናዮ ኣብ ቀዳማይ ሳሙኤል 13 ካብ 13 ክሳብ 14 أبدي جزيت الزنبرة نبي ناي እግዚአብሔር نبي سامعين نسأل التايلو عشيخ تأزاز እግዚአብሔር አይገበርካ አይፈጽምካ ስለዚህ እግዚአብሔር እታ መንግስትኻ ከባኻ ወሲድዋ ዝኽብልቡ ዝኾነ ግን እንታይ ገይርወይ ይህብወይ لم يكن تقدم زبركو كم لب እግዚአብሔር مخال كم لب እግዚአብሔር نخنلو مخنيات بخمي كم لب እግዚአብሔር كنكون كان እንታይ ክንገብር ኣለና بخمينا نلب እግዚአብሔር ወይ ካህ لب እግዚአብሔር كنكون ዘኽለና ዝብል ሕቶታት ከመፀና ግዴታ ምክንያቱ ንሕና ሰቢና እግዚአብሔር ግን ንሱ ልዕላዊ ኣምላኽ ንሱ ኩሉ ፈጣሪ ፍጥረት ፈጣሪ ኩሉ ፍጥረት እግዚአብሔር ስለዚህ ከመይና እንዳልና ንሕና ተግባር እዳው ኸለና ፍጡራቱ ኸለና ስኒ ከምልቡ እንኾነ አሜን እተዘኽእል እተጸጋ ዘተኸና ሓይሉ ዝሃበና ኣምላኽ ንሱ ይኽእል አሜን እተዝፈሰሰ ባላ ዝሓደረ ጸጋ እተምሳና ዝነብር መንፈስ እግዚአብሔር ንሱ ይኽእል ኣለና ዶ ይኽእል ኣብ ልዕሊ ነፍሲ ወከፍና እኮ ሰቲሩ ዘይሓበና መንፈስ እግዚአብሔር ምሳና ይሓድር ምሳና ይነብር ኣሎ እቲ ኤልሻዳይ ዝኾነ ኣምላኽ ንሱ ይኽእል ዳዊት እቲ ብእግዚአብሔር ኣምላኽ ዝተመስከረሉ ዝኸምልብ እግዚአብሔር ዝተባህለ ኣብ መጽሓፍ ቅዱስ እቲ እንቆስል ነገር ግን ዳዊት ክልዓል ከሎ ብቐዳምነት ዝመፀና ነገር ወይ ከዓ ኣርእስቲ ወይ ሓሳብ ኣብ ኣእምሮና እንታይ በልግፂ ዳዊት ንጉስ እስራኤል ከም ዝነበረ ዳዊት ነቲ እስራኤል 40 መዓልትን 40 ለይቲ ዘቀራርሖም ዘባጭወሎም ዝነበረ ጎልያድ ከም ዝቐተለ ካብኡ ስግር እንተዳዒትናኻ ዳዊት ንባትሴባ ሰበይቱ ንኽትከውን ዝወሰደ ዳዊት ንኡርያ ዘቕተለ ኢልና ክንትንትን ንኽእል ኢና ስለዚ ዳዊት እምበኣር እዚ ከምዚ ኸማና ዝነበረ ሰብ ደኻም ዝነበሮ ኣብ ሓጢኣት ዝርከብ ነገር ግን ናብ እግዚአብሔር ዝመለስ ፍቃድ እግዚአብሔር ሓሳብ እግዚአብሔር ዝገብር ንሓሳቡ ዘይኮነ ንሓሳብ እግዚአብሔር ንፍቃዱ ዘይኮነ ንፍቃድ እግዚአብሔር ዝቐድም እዩ ስለዚህ ኣብዚ ጽሑፍ እዚ ብፍላይ ኣብ ሳሙኤል መብዛሕትኡ ግዜ እንረኽቦ
أمونغو ساول داويت نسنبره قال داويت مالي بخمي داويت እግዚአብሔር አምላክ ዝኸም ልበይ ዝኣመሰለ ሰብኣይ ረኺበ ኣለኹ ኢሉ ክምስክረልኹ ኢሉ ሎሚ ጎይታኹም ኢሉ ይመስክረልና ኣሜን ይመስክረልና እዚ ከም ልበይ ዝገብሩ ውልዳተይኑስ ይመስክረልና ሃሌሉያ ገለ ሓሙሽተ ሽዱሽተ ዝኾና ነጥብታት ብዛዕባ ዳዊት ክንርኢና ስለዚ ካብ ዳዊት ሎሚ እንታይ ንመሃር ካብ ዳዊት ሎሚ እንታይ ንመሃር ዳዊት ፍቃድ እግዚአብሔር ዝገብር ንእግዚአብሔር ዝሓትትን ነይሩ ልቢ ኩላትና እዚኣ ኣብ ልቢ ዳዊት ዝነበረት ልብኻ እዚኣ ሎሚ ይኹን ትማሊ እግዚአብሔር እንታይ ይደሊ ወዴ ልብኻ ሃበብ ኣሜን ሎሚ ጎይታ ንዓይ ንዓኻትኩም ንዓኺ ንዓኻ ዝብለና ዘሎ ልብኻ ሃበብ ልባትና በይ ኣሎ ልባትና በይ ሸፊት ኣሎ ልባትና እንታይ ይሓስብ ኣሎ ልባትና ፍቃድ እግዚአብሔር ዶ ዋላስ ፍቃድና ሓሳባት እግዚአብሔር ዶ ወይስ ሓሳባትና ንነገራትና ንኹነታትና እንዲና ንቐድም ወይ ከኣስ ንነገራትን ንኹነታትን ናይ እግዚአብሔር ነገር ነቲ ንግዚኡ ዝሓልፍ ነገር ዲና እንፅበ ወይ ከዓ ነቲ ዓስቢ ዓወት ዘለዎ ናይ ሰማይ ፅዋዕ ንዕና ንማዕዱ ዘለዎ እዛ ልቢ እዚኣ ኣብ ኩላህና ኣላ እዛ ልቢ እዚኣ ከዓ እግዚአብሔር ይደልያ ሰይጣን ይደልያ ዓለም ትደልያ ዝኸም ዝኸማና ሰብ ከማን ይደልያ ሰውን ልብኻ ክትህቦ ልብኻ ክረኽበካ እንታይ ይደሊ ነገር ግን ንሕና ብደም ክርስቶስ ዝተዓደልና ስለ ዝኾንና ልብና ምስ መን ምስ እግዚአብሔር ኣሜን ስለዚ ወደይ ልብኻ ሃበኒ ዳዊት ልቡ ንእግዚአብሔር ዝወፈየ ስለዚ ከም ልቢ እግዚአብሔር ዝኾነ ከም ልቢ እግዚአብሔር ዝኾነሉ ምኽንያት ግን እንታይ እዩ ፍቃድን ሓሳብን እግዚአብሔር ስለዝፍፅም ጎይታ ክዛረብ ከሎ እንታይ ንብሎ እተፍቅርኒ ተኾንኩም ስነ ትእዛዛተይ ሓልው ስለዚ ንጎይታ እነፍቅረሉ ምኽንያት ወይ ከዓ ንጎይታ እነፍቅሮ እንገልፀሉ እንኮ ትእዛዛቱ ምሕላው ንሳኦል እኮ እግዚአብሔር እንታይ ገይርዎ እዩ ካልእ ልቢ ካልእ ሰብ ቀይርሉ እዩ ነገር ግን እቲ ንለዋውያን ጥራሕ ዝተፈለየ ናይ መሰዊ ወይ ከዓ ንመስዋዕቲ ንሳቶም ጥራሕ ክስውእዎ ዝግብኦ ብምርኣይ ናይ ፍልስጤማውያን መፅሉ ኢሉ ስለ ዝፈርሐ ነቲ ዝሪኦ ዝነበረ ስለ ዘስተውዓለ كنيتو زريو زلو نعو زقوة نعو زفترو እግዚአብሔር حيال مخانو كرداء سنزي كاله المسام المنصو نتمسوعات تخدبر جميل بعد المسوعتين يحيى كذا حليفو ونساعو للنريون تاي እግዚአብሔር አምላክ መخلهم አማላቃያን እንታይሉ አጥፋይሉ ካወደም ካጓለም ካሰማይም ካስተቤተም በዘሎ ጠሪቶም ከተለም ሓደውካ አይተትርፊ እዚ ትእዛዝ እግዚአብሔር ግበሮ ዝመለካ ነገር እግዚአብሔር ዝተዛረበካ ሰብሪኻ ወይ ከዓ ዝተፈላልየ ነገራት አንጽሓ ዘይኮንካ ክትገድፎ ዘለካ እቲ እግዚአብሔር ዝመለካ ምስራ ምክንያቱ ካብ ምስማዕ ስለ ምእዛዝ ይበልጥ እግዚአብሔር አምላክ ንሳኦል እዚ ክብሎ ከሎ ንኸጥፎ እንዳኣበር ነቲ ንጉስ አማሌቅ ታክገብሮ
ንኽነሕፎ ወይ ከዓ ሒዝዎ ንኽመፅእ ኣይኮነን። ነገር ግን ሳኦል ትእዛዝ እግዚኣብሔር ገዲፉ ንንጉስ ኣማሌቅ ነተን ስቡሓት ንእግዚኣብሔር ንመሰውኢ ንኽኸውን ኢሉ ሒዝወን መፅእ። እቲ ነቢይ እግዚኣብሔር ዝንኾነ ሳሙኤል ግን ዓሺኻ ትእዛዝ እግዚኣብሔር ኣይፈፀምካ፣ ፍቓዱ ኣይገበርካን፣ ሓሳቡ ኣይፈፀምካ። ስለዚ እግዚኣብሔር ንዓኻ ንዕቐካ እዩ። እቲ ልዕሊኻ ዝነበረ መንፈስ እግዚኣብሔር ገዲፍካ እዩ። ድሕሪ ደጊ ንስኻ ንእግዚኣብሔር ሕቖም ከብድሎ እዚ ቆንኪዱ ብድሕሪ እዚ ዓንቲ እግዚኣብሔር ናብ መን ጠሚተን? ናብ ዳዊት። ስለዚ ዳዊት ፍቓድ እግዚኣብሔር ዝገብር ንእግዚኣብሔር ዝሓትት ነይሩ። ካልኣይ ሳሙኤል ምዕራፍ 2:1 ካልኣይ ሳሙኤል ኮነ ከዓ ድሕሪ እዚ ዳዊት ካብ ከተማታት ይሁዳ ናብ ሓንቲ ዶ ክድይብ ኢሉ ንእግዚኣብሔር ጠየቆ። ካብተን ኣብኡ ዝነበራ ከተማታት ንክድይብ ንእግዚኣብሔር እንታይ ገይሩ ጠየቆ። እግዚአብሔር ድማ ደይበሎ ዳዊት ከዓ ናበየነይቲ ክድይብ መብዛሕትና ጴንጤ ንእግዚኣብሔር ንሓቶ ማዕሰይና ተዳይና ክንምዕራኽ ኣለና። ሓደ ግዜ ዝከድኒ ኣብ ሱዳን ኣብ ዝነበሩ ኩሉ ግዜ ሓደ ሓዊ ክምርዖ ስለ ዝደለየ ሞ ፍቓድ እግዚኣብሔር ድዩ ኢሎም ሓቲቶም ሞቶም ኣብቲ ግዜ ዝነበሩ ገልገልቲ እዋ ኣነ መቸም ንፅሊ ኣለኹ እሞ መልሲስ ረኺብካ ዲኻ እታ ዘምፃእ መልሲ እንዒ ልበይ ኳ ይዓርፈለይ ሸገርገር ብለኒ ኣሎ። ሸገርገር እንተረኣይልካ ፍቓድ እግዚኣብሔር ኣይኮነትን እንተደኣ ርግእ ኢላ ግን ፍቓድ እግዚኣብሔር ደ ብሩኻ ንፍቓድ እግዚኣብሔር ስሚ ተለማሚድና እዚ ንፈልጥ እንተደኣ ኮይና ኣብታ ሸዓት ተድልየና ግዜ ፍቓድ እግዚኣብሔር ተሓተትና እግዚኣብሔር ብየን የለማመደና ምዃኑ ኣየናይ ተወኪርና ኣየናይ ፈሊጥና ናይ ስጋ ቦታትና ናይ ስጋ ወለድና ኣለዉ ናብ ዝተፈላለየ ንክንከይድ ከለና እኳ እንታይ ንገብር ነርና ኢና ናብ ከምዚ ክኸይድ ናብ ከምዚ ከዓ ክገበር የልና ፍቓዶም ንሓትት ነርና ኢና ንሳቶም ከዓ እንታይ ገብሩ ፍቓድ የብና ንሕና ግን ኣብዚ ግዜ እዚ ኣብ ጎንና ልብና ዘውደቕናን ዝተኣመናዮ ኣምላኽ ኣለና። ስለዚ ኣብቲ እንገብሮ ኣብቲ ንሰርሖ ኣብቲ ንሓስቦ ኣብቲ ክንከሎ ኢልና ንሓስብ ነገር ንእግዚኣብሔር ስሚ ንሓቶ ዲና ፍቓድ ካልእ ንብል ዲና ኣቦ ኣበየ እዚ ሓሲበ ኣለኹ እዚ ክገብር ደልየ ኣለኹ ፍቓድ ካልእ ተባረክ ስምካ ስለዚ ዳዊት እንተዳርኢናዮ ኣብ ከተማታት ይሁዳ ናብ ሓንቲ ዶ ክድይብ ካብተን ኣብ ይሁዳ ዝነበራ ከተማታት ናብ ሓንቲ ዶ ክድይብ እግዚኣብሔር ደይብ ኮይኑ ኪድ ክብለና ይኽእል እግዚኣብሔር ግን ናበይ በየናይ መንገዲ መዓሰይ ስለዚ ዳዊት ናብተን ከተማታት ሓንቲ ካብተን ከተማታት ናይ ይሁዳ ንክኸይድ ፍቓድ ረኺቡሉ ካብ እግዚኣብሔር እወደይብ ዝብል ቀጠልያ መብራህቲ ተወሊዕ ይብሉ ግን ናበየነይቲ ኣይገርመኩምን ናይ ዳዊት ነገር ምክንያቱ ፍቓዱ ንክገብር ኣይደልን እዩ ዘሎ እግዚአብሔር ናበይ ከም ዝመርሖ እግዚአብሔር ናበይ ከም ዘእትዎ እግዚአብሔር ናበይ ከም ዘሳግሮ እቲ ዝፈልጥ እግዚአብሔር ናበር ንሱ ይኮነ
مبزحتناكم كنحدث نخل الدينا كمولدات እግዚአብሔር ቃል እግዚአብሔር نحدثنا مبزحتنا على الزبية نجار ترى هالي نتصلي على ثم ما يصلوا تعرستنا حيزنا ينزمتنا نقطع بينا يطرحين عم كين ندري صلاة كورخة عمون قولتنا كبسنا بزرعات كنتصلي خلنا خلتنا إحنا خنزانا خلنا እግዚአብሔር سمعنا እግዚአብሔር طيب لنا خنسمع يقبعنا آمين سلازم እግዚአብሔር نتصابي أنت يفقدوا أنت يحسن نعم هذا نقدر كيف بزحاتنا እግዚአብሔር كيد يلوخ أتلاعب براتك ولا عنا قلنا بيناي معاصي بيناي هذا مش تكذي طبعا እግዚአብሔር تحدث أعطانا زيرو زعات زي كونسي أما عدها هيوتنا فقال እግዚአብሔር كن حتى تيجي بعد سلازي كاب داويت المهار زخانة يخون زقبرون زصرحون زعيون زخانو زحسن كلمي بعد وخالو እግዚአብሔር يحدث እግዚአብሔር حراي مسمنو እግዚአብሔር مسف قلنون نابي زبل كان أي حكة إذا سر آمين سلام بخلا إذا رجع እግዚአብሔር ما يمتصباي بحري نيرمو እግዚአብሔር ما يمتصباي بحري نيرمو እግዚአብሔር بزحاتتنايو أب እግዚአብሔር سلسة ملس الله أبتي إمرجنسي فطر رليت أبزد لنا نجر እግዚአብሔር حرايز لنا نسوك تزحلونا عيدك سمعي تخص نسبة كانت نريو زي كونس زي نريو نجر እግዚአብሔር سلزري أنت كم زلنا وسلزفلت እግዚአብሔር كم زبشي لك تصوعني أنا وكمل اسمكم نعيم سمي تلا تصوعوا لا أبيتي زمي من الله سمي لا تتصوعوا هذا سبب أمني يتكلم زخر بانا لا تتصوع أنا أبيت كلاك إذني سلزئتي كتصوعني أنا ونكركم لكم زبلا أملا كسمعكم زبلا أملا أبو تينا يوم السبت يقبري أبيت والي أبيت ودي أبيت لكي ما عاد خنزكو إذا لنا خربت مسك زيابير مهابة خلنا الناس طاهب الناس كريستوس يسوس بدل سمرنا بدك كله سن لعل الزبالة سن كريستوس يسوس لعل كل سن كا لعل الزبالة فاهم سن يسوس كريستوس ده سلزي أبو بزبالنا يكسي أبيه يسمع نقدر بزحاتنا يا እግዚአብሔር بزطيقنا يا انتهى متصبح سلازم እግዚአብሔር تقدامي انتهى لا حرايا أبدا خالي انتهى لا تصبر مخنياتو እግዚአብሔር معاسي تدلينا مخانا نسي فلتا آمين كاتنا احنا نزدلي اسو زرائيلنا نسو زدليلنا نقر بيدور السامين እግዚአብሔር زرائيلنا أيقون أن نحن نحاسبون نريو እግዚአብሔር زحاسبنا እግዚአብሔር استزاربنا نفس سماي فقالوا زخونا نقر بزعبانا لم ينسوا نور السامين بسال سيدنا يتخولنا سلسل منسنا እግዚአብሔር سلسل حرك تتصبر أيتخولنا نخص حوي كم زيك اللي يتكلم እግዚአብሔር አይቀበለካ كفور عايز السنية إن خون ترى كأنه እግዚአብሔር ما يكفى الله خيرون ودي هذا خلنا نعتو بشتري تملاس أنا كفور عيماننا
أحلل سلز داوود نزل نجر زتردوي نجزيابير حتى فقالي يقبر فقال نجزيابير تاي مخانو نجزيابير مستيقو أنت فقال خساب زموصة تاي يقبر يتصابق نالات مثل تحفظ الله محوار كلا يسامئين حمشتر كفوض حدا صبر بعد داوود أصلا ود 17 عام كله لأن السنة تغير تقليل نقص نخون إكسيابير مريض وحريو نكركن نعم السنة زمصلو كيزي أستاذ ود 30 عمل كله إذا أخوان أبي هدات سلزي أستاذ مع 10 عامات من إكسيابير تغيروا تتصابيو أبراهام أبو أمنا تنقله እግዚአብሔር ነተስፋ ዘተስፋ ነገር ንኽመጽ ሳራ ስለዝደፋቶ ሳራ ስለዝሃቦ ሆቶ ታይገር ናብ አጋር አቲ እስማኤል ካ መጽ እስማኤል ግን እንታይ ወሊዱ ስለዚህ በተስፋ አይተጸበዩ ነተወደ ተስፋ ይስሐቅ ንኽመጽ ታይገር ንሳራ ሰሚዕዋ ናብ አጋር ካ አቲ እግዚአብሔር ካ አፍተር ጊዜ እንታይለው አስቀጥ ዳዊት ግን እንታይገ አይተባይ አነ ለንግስነት ተሸይመ ለህርገኝ ንጉስ እስራኤል ኢሎ አይተሃወኸ አይተቀዳደመ ሳኦል እግዚአብሔር ንዕወይ መንፈስ እግዚአብሔር ካወር ሕቂዩ دحرنا جيب نساون علوا غيره على خشبت عليك أنا نقص نخوليله أيها هو أيها عندنا نوانا أنت الآن سينا نجزي عليها مش تسعة أنا نجزي عليها مش تسعة ترى تسبينا بعقل متعكس ترى مع حلينا موت أثنا أنت سلام دو زملنا نقرون يلا كوكونا زخير حي خمان بتشرش يلا أثناء زيادة تزالي منا نحلو نحنا قن بحاتا حتى ويقام بتهوا أبزيك زيك زيادة تراجعنا من الله نقيس يقول لعينا حتى نقيسي مغنياتو ميتش في ساعات نايت زيادة رايكونت سلازي كل كيزي خنقبرو زقبا أنا بارنتاي أنا نايت زيادة ميتش في كيزي متصبراي أبقاني زيادة بتعمل دس من لما خمس بلان نتعكس بخمسة نهيوات خمسة نتعكس بخم تحضر واحد تحضر واحد تتروى يروح كما يحاول أبز حالة هدأت في مقصد بقوله كسامس جزء سلسلة بقوله كمسكري سلسلة نجزي أمير متصبح هدأت التلازي حالة فريمون الحزن التلازي حالة ما شاء فتن عينا تمسؤول سلسلة هالكتاب حزات كاشة تلك المدعاة ስለዚህ እግዚአብሔር ግን ሓጥኸለና እግዚአብሔር በጣም ምጭት ጊዜ መታን ክጻበየና መታን አፍተናይ ምጭት ጊዜ እግዚአብሔር መታን ክባርከና እግዚአብሔር ክጻበ ይግባልና እንተ ዘይኮይኑ ሓልኪት ረኺባትና ተሕልሸት ይተመውደቀ ስለዚህ ዳዊት ናይ ምጽባይ ባህር ነይዎ يسرع بحلفة له سالسي تقول لا أمزين يزرع بسالس هذا الرجال نسأله زفكر وزرق موز بالرق نيرو بدعمك هتزقرنا إذن جلس
سلي زاربين عندنا زحلفة إذا شدوا شنقرات عبداوي تنتدى عنيرا أنا خذ الوقت زيادة يدلك سلسل داوي مثال ساي درجة حمري والنخل التاي نزل عطو زفكر نزل موز مرة انصر نيرو قداماي سامي إسران أربعة وانا حاولت تعبزنا شعو أتم سب داويت أتاك زيامير نتسلعي خاصبو كوينو ترعي كاخد قبروس إنه أنا بعيدك كهبك يزبلك معتنها لوم يعملو داويت ما تنسيو قاسيلو شاف كدان ساول قرصة دحرزكنا شاف كدان ساول سلز قرصة نداويت دبو قلو نسبو دما نسوق بإكسيابير يمون ويتاينة قلو إكسيابير إليناو زلكحين إذن أجر إذن القاسي إكسيابير كاوير حقوه بلو داويت نتنسو بزلو وعاقتهم أبسأل كتنسو دما فقد لهم سأل كاتب عاد تنسي مقدم كذا دحرز داويت تنسي كاتب عاد بعد وزن وقوي تاين مسيدو خالد دحرز سأل دما بدحر يقلت بلمو داويت بقصونا مد تلفي فكين بلا نسوهم كسر عصر تحدث بلو أبزن نريو سأل مس داويت زت حلال خزلو نهيوت داويت نخقاي نخقت زقايو زلو مخنيات انتاي هيوت داويت زت ليو زلو مخنيات سلم انتاي نمنتاي كهيوت نخقت لايلو ددحريو سراويت اكاتيتو يقاي قال إسرائيل كزار لنا خلو أخت إسرائيل أربعة معانت وعاليتي بتزي جزر فلسطين وزباط فورنا زنبرة فريهم للحيث من السنور يدل لنا القدامى سامي العصر تشوعات مره ونخلينا أخت جزية توقع إسرائيل زخلت أنت مسلمين عم بسان تواجه السعر زنبرة داويت نافتوك أبو سيد أخوه خير وقال نخلص لذي كنا سنين الضوط عزيزي نعطوك ده هاي إسرائيل قال زمن العزة حيزو زمتا نقرقنا تزي قزر فلسطيماوي قول يعني الباچو سلسنا برداوي تمزنا قرز اللبوط ناليو نعون خواقع خاورين اتقاوي قاعد تاريخ كل حراس من الفلطو أو يبل نقرقنا داوي تتاقروا سعيره أمسيك أولا إسرائيل نداوي شكرا سكنا داوي كنتو قتل سأقول قد شيء قتل سلسل إزانا كنتزي عن داوي سأقول تاكراتو أقطعاتو كنين كنين نربعة معتن نربعة تكون سنو على فريهم ونقدر نقوى إجزاء مصدر لي أصابوا نتزبز الحقيقة تهنير أمكننا نتزغوا ونتزتأمون إجزاء نتزفطروا قويتا أمكن نزري أم نقراتنا كونتات نير أمكن سمن حينا تنزباش ونقرات نير داوي تنزل نقر زيادة أرد تعمل زجر من نجر ولا نسها قلع كنا عقينا نريب كميني تزارو أنت أطفالات ما يسول كمان مسكور نخالي سينو داويت نخلع تفتك زيت داويت تايلر كوتتي نجر أنا بمن ما تسكان فيه بس هذا الزخات الباجور نزل لها سراويت إكسيابير بس من إكسيابير ما تسكان هذا هو نشوف تاجرو ولا يرى سلسلة جرز مسكبرة
إسرائيل تتشنقم زنبرة زخبرم زنبرة أكل ميوم وديعوا تقاتلوا إسرائيل عرفت يا عرف ما قلت صعود تاجر ناكل بخير إذا سلسلة فرلو إذا سلسلة زمرلو إذا نجر زخاء والد إسرائيل سلسلة بلالو لحرد اللي من قصد عمر كان دان تطفل له سلسلة بمقنعة تزيد صعود وصول تحقق برجانيو لنا وصول دلياس نبال قلنا دعويت إذا مصوص نور سراويت إذا مصوص نور سموكا إنه متشأت معاتي صبوت الجزء إكسابير عليه فيه مكانه نتصالح حالته هو كاسدني نتزسابو كاسدنا نتخاب عندنا بركة أفقد سنجر أفقد قبوتات أفقد بعاتي أفقد خوحنا خرانات تزساجر كاسدنا سأل لم إكسابير أميت كايو كامل أمعرف إسرائيل شدشن كنا ترينا يوم نزل نجارات زينت نجار كنا داوود يدو أكل يدو كسياريا كلا على مالت عرفته أقول أنت غير قوي تاجير تنبكيه زيدو لمن تاكل نزل نجارز كبران خا لمن تاكل تقتلن تدلل لها لمن تاكل تقال لها لمن تاكل صابو قال لها روحات كوات كافي الجس علنا أما حد حنا نقابل الأمر أما حد حنا نسابق المسألة تزقب عنا زيادة من أربعة عبد نفس وقتنا زود الأخوات أتسافر زيه بزيادة نقول لها نحن نعمل كم زلنا كم زلنا زي كل سنسو كم زلنا غير كبرنا نايلومي كريستنا هم ريا خلنا أمسون الناس تستحوص فيكس مخانا نعمل برقاي برختين النابلنا حنفوزتنا قل أتدبر قراني تنزمر مرق زيابهن مسؤولية برخات نسبات نشوفه ويكان نسبات نتحنقبر نخلينا هنقاقي نخلينا نجزي هرقل عين شكراني نحن أقول نفتاوينا أقوينا هذا فكر تأكي مناي زول عيكونا نتصالعي زتتصوى عنا نتصوى عقل انتاي نتصالعي خاخ نفسها كير أفكار لمي كم لبك سيابير لنخل أتناتنا أنبلو نقرقليشنا نايك سيابير لنقبل نحاسب سيابير لنقدم نفقاد سيابير لنقدم بتعمي كافت دمسط أني كافت أزيز فتو مزحف قدس أقلقلوتنا يوحانس مقام فيت لفيت سيتحوخها فتوسد هاي كبار كانيلو أبزلو مين يوحانس مطمق نيرون تزخون أبيت كان ليك دفر متبعنا نتحدث في مثل الصوع بسموها سلسوع دفار كبهار بخاله نيرو سلسيس أبزينا هم نرقص لزلنا نتحدث حق خدمة الأمر كم زيادة نيرات ما هينا خالق تركم كل هو قاعدة سواء نحكي عبر فينا نوصل الأمر نحكي خبيرنا ويقال خالق مسيل النينا نخد أغلب يلا سلطة يقول نجزي أمير من إزاز أمبر كابل نجزي أمير من إزاز نسل إزاز زنا أمبري سخين هوارات كم الإيكونومي كم عهاتكم من إزاز سنة نجزي أمير من إزاز كم عهاتكم من مفرح سنة نجزي أمير مفرح يبلد برازر
أفرق لي عن موضوع نجار الأمر كبيرنا ينخيل عشان اللي ينخيل نجار يلا حتى الجزاء صادق فارع حتى الجزاء صادق فارع نتحقق نخذوا ساعات بعتدل له سلازي بحكم بجبر الأمر بقادر بلسان تحكمنا عن فارس كبران داود بتخكل يفكره أفتك زيت القتل قليل يرنعم موجع جزيرة رحيم نتاج عارف لبسه ولا عارف كده نوكا مقراء وقاسم لبه واقعه إلى كبو إكزابير هذا العلم نتوزع صار إكزابير سمع أو منفس إكزابير زقلته وكما يتمسلو نيوتكم ذا سابقكم ذا نخاطلكم يدوز نتزلنا لكن سرقيكم وصل أنت بين السماء من حفنا كما يجمعكم بيمسيدا كلام النقطة كمينا جنكم فقاد الزيابير حاسب الزيابير ولد الزيابير ترى حيل سني كما أخذ برس تقل بقى النادي بروقا ما تكون على روحنا زير ما مواتنا نتعرف نجار موتنا حالة صادق نتبي كريستوس يسوس دانم زدول روحي كابس زلنا يجزي زخف جزينا أتمنى لنا أتمنى سمع زلنا بحكي نقول ذات راح خنا فقط الناس قلبا نعم أبي بيا هم مروكو أبي أكتر نتاين سمع على بدي وحج بدي من كات مري بدي دوخسي بدي كينا ها كنز بحلو كنز ميتو كلام عمينا قال إكزابير حكي أبز جزء ذكر إكزابير الزنا النافع نمت أقول لا تتصابنا كما يقرنا نحن بصدق المقدسنا تحامينا عن صنع نحاول نحفتي كفكر نحاول نحفتي كقبل زي مرة رداء كنت زي مرة رداءكم مرة رداء كنت زي مسلم معكم مسلم معنا أطلع دول كان تلعب والله كل كان تلعب مرة رداء حليك زي شكر زي فتح شكر نقر يلا زي سامع نقر يلا سلازم هارون سلونات هيوات كام سلونات فقرك زي عليه يستر النار برا معي الرجال نريو حنا نايزين مفلاي بحري نيرو داوود حنا نايزين مفلاي بحري نيرو كلا يسامي الأربعة شو منطقة عصر تغلطة وانا حاولت يهتم بالله حنا نايزين مفلاي بحري نيرو بزعبات تاريخ داوود مثلا نسمع حالنا قال እግዚአብሔር ንምንታይና የተጻሕፈ ንትምህርትና أنا بالحاوي سمح حنا فدل بقدي حنا مستدخا كان مخنات تنصحا سنتا يتركمالو وكان مخنات تنصحا ولا حد ولا يقول هذا حنا خرج سلطه سياسيه كتصفنا رسي يشبوشت كا نبراوي كيبرون انصولو نغوس كا رسي يشبوشت ودت النفس هذا اللي يازنا برساول صلاحا نولكا زيابير لون غويتا نغوس كا ساول كا زرقون حنف ديلو بلو شعوراوي نراكبن نبعنا نحاول دكريمون بيروتاوي كمزيل ملسنا
እግዚአብሔር ሕያው ነፍሰይ ካብ ኩሉ ፀበባ ዘድሓና ነቲ ዘበሰረ መሲልዎ እንሆ ሳኦል ሞይቱ ኢሉ ዝነገረኒ ብስራቱ ንምክፋል ሒዘ ኣብ ፅቅላል ቀተልክዎ ዝገደደ ግዳ ንስኻትኩም እኩያት ሰባት ነፃድቕ ሰብኣይ ኣብ ቤቱን ኣብ መደቃሲኡ ዝቐተልኩሞ ጅኻ ከመይቲ ደሙ ካብ ኣእዳውኩም ዶ ኣይደልዮም ካብ ምድርስ ኣይጥፋእኩም እንዶ ዳዊት ድማ ንገላዊ ኣዘዞም ንሳቶም ከዓ ቀተልዎም ኣእዳዎምን ኣእጋሮምን ድማ ቆራረፅዎም ኣብ ጣቕላይ ኬብሮን ሰቐልዎም ርእሲ ኤስቦሽት ግና ኣብ መቓብር ኣብ ሜር ወዲ ኬብሮን ቀበርዎ ጎይታ ይባረክ ስለዚ እዞም ሰባት እዚኣቶም ርእሲ ኤስቦሽት እኳ ቀቲሎም እንተምፅሉ ዳዊት በተሳቶም ዘምፅእሉ ነገር ክሕጎስ ኣይንሪአን ኢና ወዲ ትፀላእ ኢኻ ንነብስኻ ዝደልያ ዝነበረ እግዚኣብሔር እንሆ ሓሊፉ ሂብካ ኣሎ ወላ እኳ እንተበልዎ ዳዊት በዚ ነገር እዚ ክሕጎስ ኣይንሪአን ኢና ወላ እኳ እቲ ሞት ሳኦል ዘምፅኣሉ ንገዛ ርእሱ ዳዊት እንታይ ክገብሮ ኢና ንሪኦ ክቐትሎ ከላ ኢና ንሪኦ ስለዚ ዳዊት ናይ ሕነል ምፍዳይ ባህል ኣይነበሮ እቲ ሕነል ምፍዳይ ንመን ገሊፍዎ እግዚኣብሔር ኣብ ልዕሊ እቲ ዘሳብጎ ዝነበሮ ኣብ ልዕሊ ዓሌቱ ልዕሊ ደቁ ምንም ነገር ንክገብር ዳዊት ሓሳብ ኣይነበሮ ዋላ እኳ ነቶም ዘማኽርዎ ጥዑይም ዜናዮም ኢሎም ዘምፅእሉ ኣይናሓፈሩ ነዚ ንስኻትኩም ዝገበርኩም ንዓይ ጥዑም ዜና ኢልኩም ደምፅኣኹም ንዓኻትኩም ከማን እንታይ ክገብረኩም እዩ ክቐትለኩም ወረዱ እውን ቀቲሉ ስለዚ ንዳዊት ሕነ ናይ ዘይምፍዳይ ባህሊ ነይርዎ ብሩኻት ዜርና መቸም ናባና ምምፃእና እዩ ንሕና ብሕነ ምፍዳይ ነትንስኡ ሓወሓፍቲ ሳለድ እስኪ ኣእምሮና ፍትሽ ነበር ዳዊት ምዝኩሉ ነገራቱ ምዝኩሉ ኩነታቱ ዋላ እኳ ካብ ጥቓድን ሓሳብን እግዚኣብሔር ዝወፅእ ሰብ እንተነበረ ነገር ግን ናብ እግዚኣብሔር ይመለስ ነይሩ ከምቲ መጀመርያ ዝተዛረብኮ ብዛዕባ ማትሴባ ብዛዕባ ኦርያ ዝገበሮ ነገራት ካብ እግዚኣብሔር ሓሳብን ፍቓድን ዝወፀሉ ነገር ግን እንታይ ይገብር ነይሩ ናብ እግዚኣብሔር ይመለስ ነይሩ ኣብዚ ዝኸሶ ሰብ የብለይ ንኽንመለስ ግን እቲ እግዚኣብሔር ኣብ ልበይ ዘቐመጦ ቃል ንኽንዛረቦ እንታይ ኣለኒ ግዴታ ኣለኒ ትብዓት እውን ኣለኒ ጎይታ ስለዚ ልባትና ብከምኡ መልክዕ ነገራት እንተደኣ ኸይኑ ሎሚ ክንመለስ ብሕነ ምፍዳይ ነትንስኦ ሓፍቲ ብሕነ ምፍዳይ ነትንስኦ ሓዊ እንተደኣ ሃሌና ኣብ መደብና ከምኡ እንተደኣ ንሓስብ ሃሌና ሎሚ ክንመለስ ወልብና ንእግዚኣብሔር ክንህቦ ንሱ ክገዝኣልና ንሱ ክኸብረልና ንእግዚኣብሔር ልብና ንደርቤር ኣሜን እቲ ሕነ ምፍዳይ ናይ እግዚኣብሔር ንኣምላኽ ዝኸውን ነገር ናይ ምሕሳብ ባህሪ ነይርዎ ስለዚ ዳዊት ንግስነቱ ጥራሕ ይኮነን ዘድልዮ ነይሩ ነቲ ንጉስ ንክኸውን ዝገበሮ እግዚኣብሔር ኣምላኽ ነቲ ዝተኣመኖ ልቡ ዘውደቐሉ ጎይታ ንዕኡ ናይ ምዃን ሓሳብ እውን ነይርዎ ስለዚ ንኣምላኽ ዝኸወነ ነገር ናይ ምሕሳብ ባህሊ ነይርዎ ካልኣይ ሳሙኤል 7:1-2 ከምዚ እዩ ኮነ ድማ እቲ ንጉስ ኣብ ቤቱ ምስ ተቐመጠ እግዚኣብሔር ከዓ ካብቶም ኣብ ዙርይኡ ዘለዉ ኩሎም ፀላእቱ ምስ ዓረፈ እቲ ንጉስ ንነቢ ናታን ርኤማ በጨኻ ኣነ ኣብ ቤት ፅሕዲ ክነብር ከለኹ ስታቦት ኣምላኽ ኣብ ማእኸል ድንኳን ዓለባታት ተቐሚጡ ኣሎ በለ ስለዚ ዳዊት ንናይ እግዚኣብሔር ነገር ናይ ምሕሳብ ነገር ነይርዎ ሎሚ ኣነ ንስኻትኩም ክንሓስቦ ዝግብኣና እንታይ ቤት እግዚኣብሔር ምስራሕ ኣይኮነን ቤት እግዚኣብሔር ብመሰረቱ ንሕና ኢና
ጎይታ እታ ዝዓበየ ትሕድር ራእይን ዝሃበየና ነገር እንታይ ተጋይና ኪሉ ናብ ብዘላ ዓለም በአብን በወልድን መንፈስ ቅዱስን እናመሃርኩም እናጥመኩም ደቀ መዛሙርቴ ግበርዎ ለሚ ቤተ ክርስቲያን ነዚ ነገር ነዚ ራእይ ዝገዲፋ ኣብ ራእይና ዝብሉ ሰባት ተመርኪሳ ነቲ ዝዓበየ ሕድርን ራእይን ጎይታ ግን ገዲፋ ኣብ እንታይ ኺዳ ኣኮነልን ሸንኮለን ብሩኻት ንእግዚአብሔር ዝኸውን ነገር ኣለና ለሚ ወንጌል ንምስክር ኣለና ብኽብር ደም ክርስቶስ ኢየሱስ ኮይና ተዓዲልና አምላክ እኮ አምላክ ከነሱ ግን ከመንዛዕ ዘይራእየ አምላክ እኮ ይተበጅይና መልክዕ ዝባርያ ዝወሰደ አምላክ እኮ ይተበጅይና ሰብ ኮይኑ ዝመጽ አምላክ እኮ እዩ አምሊተና እስኪ ህይወት ረኺብና ኣለና ንሕና ንሰብ ምስ ሞተ መንግስተ ሰማያት ይዋርሶ እንተበልናያስ ይወርሶ ስለዚህ ናይ እግዚአብሔር ንምዃን ወይ ከዓ እግዚአብሔር ዝኸውን ነገር ንሓስብ ከለና ኣብዚ ግዜ እዚ ከም ኣብ ሓድሽ ኪዳን እንነብር ዘለና ሰብ እንታይ ክንገብር እዩ ዝግባአና ብሓንቲ መዓልቲ እኳ ኣብ ዝተፈላለየ ኣብ ስራሕና ይኹን ኣብ ትምህርትና ይኹን ኣብ ጎደናታት ይኹን ኣብ ዝተፈላለየ ንንቀሳቐስን ንሓደ ሰብ እኳ ክንምስከር ይግባአና ምክንያቱ ዋጋ ተኸፊልዎ እዩ ኣይገርመኩም ክርስቶስ ኢየሱስ ሓዲግ ሰማይ ሓዲግ ምድሪ ስለይ ስደኹምን በጃ ኩሉ ህዝቢ ዓለም ክተንጠል ኣምላኽነቱ ገዲፉ ካብ ላዕሊ ክሳብ ታሕቲ ክወርድ ኣይገርመኩም ነቲ ኣምላኽ ኢልና ዝተፀጋዕናዮ ኣምላኽ ኢልና መድሓኒና ኢልና ልብና ዝሃብናዮ ህይወትና ዝሃብናዮ ክግረፍ ሰሌና ክስቀስኒ ኣይገርመኩም ዶ ስለዚ ንኣምላኽ ዝኸውን ነገር ናይ ምሕሳብ ባህሪ ነይርዎ ዳዊት ኣብቲ ግዜ እቲ ንሱ ንቤት እግዚኣብሔር ንክሰርሕ ነገር ግን ዳዊት ኢሉ ብደም ዝመልአ ስለ ዝነበረ እግዚኣብሔር ንዑ ክሰርሓሉ ኣይመረፀን ካዳ ንሰሎሞን መሪፁ ስለዚ ሎሚ ኣነ ምስኻኩም ብክርስቶስ ኢየሱስ ተመሪፅና ኣለና ብደሞ ዓዲግና ኣሎ ኣብ ሰማያት ብክርስቶስ ግን ባሪኽና ኣሎ መንፈሱ ልዕሌና ኣፍሲሱ ኣሎ ፀግኡ ልዕሌና ኣንጀርቢቡ ኣሎ ሓይሉ ቃልነቱ ጥበቡ ምስትውዓሉ እንታይ ጌርና ኣሎ ሂብና ኣሎ ከምዚ ኣቐድም ኣቢላ የርጋለም መተንባታት ትዛረብ ከላ ብምድሓን ሓንቲ ነብሲ ስልም ሰማይ ዕልልታ ኣላ ስለዚ ሰማይ ብዛዕባና ክሕጎስ እንተደኣ ኮይኑ ብምድሓን ሓንቲ ነብሲ ህይወት መተካእታ ስለ ዘይብላ ናይ መወዳእታ ንሪኦ ናይ ኣምልኾ ሰብ ነይሩ ዳዊት ብጣዕሚ ናይ ኣምልኾ ሰብ ነይሩ ንእግዚአብሔር ዝኸውን ነገር ይሓስብ ስለ ዝነበረ ንእግዚአብሔር ንኸመስግን እቲ ካብ ዝተፈላለየ ንሂወቱ ዝደልዩ ካብ ድብን ኣንበሳን ካብ ሳኦልን ካብ ዝተፈላለዩ ፀላእቱ ዘምልጦ ኣምላኽ እቲ ንሂወቱ ዝተበጀወ ኣምላኽ እግዚአብሔር ጓሳይ ኮይኑ መዝሙር ዳዊት ኩሉ እንተራእይና ዳዊት ማዕረ ክንደይ ንእግዚአብሔር የመልኽ ነይሩ ማዕረ ክንደይ ናይ ኣምልኾ ሰብ ነይሩ ንግስነቱ ዘይኮነ ስኒ ኣብ ቅድሚ ንግስነቱ እንታይ ገይሩ ንእግዚአብሔር ቀሊሉ ተረኺቡ ብሩኻት ኣምልኾ ዓብዪ ትርጉም እዩ ዘለዎ ስለዚ ካብ ልቢ እግዚአብሔር ነው
كداويت لومي تاينا تاريخ داويت بجفا بحرينا الأرض ينمر أمريكا تمرمي رزود على غراي كونن بزن شبش نجارات إنه كورونا نجار كونن ግን ካብዘን ሽዱሽተ ነገራት እንተራ ሓሲብና ነዚ ነገር እዚ ክፅሕፍ ነዚ ነገር እዚ ክሓስብ ከለኹ ኣነ ነዳዊትን ከመይ ኢና ምድሜና ብርግፅ ዓመስ ኣለኹ ደ ኣበየነይቲ እየ ነዚአን ዘለኹ ይስተር እግዚአብሔር ይስተር Hallelujah. That's it.